بسم الله الرحمن الرحیم. السلام علیک یا فاطمة الزهرا و السلام علیک یا ابا عبدالله. بورا ایراندی، ایران، بیشه‌ی شیراندی اولدن. بورا سرحد عشق و غیرت و ایماندی اولدن. هزاران چهره‌ی شاخص وئریب تاریخینه زینت. مطهر توپراغی سرمنشأ عرفاندی اولدن. خلیج فارس بیر مرزی، ارس بیر مرز دیگردی. بو مرزه بیلمه‌ین بیلسین، نگهبان قاندی اولدن. اگرچه میللت ایران قوناقدان قاچماییب قاچماز، اگرچه عشقیمیز هر وقفه‌ده احساندی اولدن، ولی دوشمن گرک بیلسین، قوناقلا فرقی وار قوردون. تفاوت قائل اولماق عاقله فرماندی اولدن. بو بیر بیتی شهیدلر یادگاری یازدیلار قانلا. بو ایران حق و باطل جنگینه میداندی اولدن. مگر قوردو بوغان قورخار، مگر قوردو بوغان قورخار منافق اردوغانلاردان؟ سپاهی‌لر وطن توپراغینا قورباندی اولدن. بو سؤزلر تفرقه افکندی بین امت اسلام. بو سؤزلر حاصل اندیشه‌ی شیطاندی اولدن. اگر منظور بیرلیکدی، اگر سؤز حفظ وحدتدی، چوخ اؤلکه واردی کی، بیر گوشه‌ی ایراندی اولدن. قیریلماز وحدت ایران و آذربایجان هرگز. قیریلماز وحدت ایران و آذربایجان هرگز. حسینین مکتبی اوچون عامل پیماندی اولدن.